کير موڪليم گهر ڏي، ٻوڙي کي ٻڌايان. هلو ٻوڙي، اهو کير موڪليو اٿمانء، چانهه ڍڪ مون ڏي موڪل. پاڻي نه وجهيس، گهاٽي ڪري موڪل. پتي جيڪو آ تيز وجهيس. اڄ مٿي ۾ سور آ، ٿڪاوٽ آ جان ۾. ٺيڪ آ. ته کير ته ڏجانء اڌ ڪلو. اڌ ڪلو کير؟ ها. حاضر ڀاء حاضر، ڏيون ٿا کير. اڌ ليٽر چوندؤ اڌ ڪلو چوندؤ؟ هتي ته اڌ ڪلو چوندا آهن، باقي هاڻي ٻين شهرن ۾. ها ڳالهه ساڳي آ. ٺيڪ آ، اهو لکي ڇڏ. لکي ڪهڙي ڇڏ، مان توکي ڏسان ئي پهريون چڪر ٿو اچي، لکي ڇڏ، جيڪو دڪان تي چڙهي معنيٰ لکي ڇڏ، اوڌر وارو دڪان آ. کاتو آ ڇا، ڪاوڙ ڇو ڪندا پيو؟ يار ڪنهن جو کاتو آ؟ پوپٽ خان جو. پوپٽ خان تنهنجو ڇا ٿئي؟ چاچو آ مان جو، مان جو ڀائٽيو آ. هاڻي ان جي کاتي ۾ لکان؟ ها ان جي کاتي ۾ لک. هو وري ايڏو ڀلو آ، اهو مان سان چڙي وڃي، ايڏا بيمان آهن، اهي مڃيندو ئي نه مان. صفا اهي بيڪار آهن ٻئي پيء پٽ لعنتي بيمان نه چئو منهنجي چاچي کي. توکي يقين نه اچي فون ڪري پڇي وٺس. بيمان بيمان اهو ڇا آهي؟ توکي مان ڏسان ئي پهريون دفعو ٿو ايڏو تون واپريشنگ سان ڳالهائي ٿو اصل داٻي سان مان تنهنجو وقت چاچو آ مانجو. چاچو آ ته ڪو اهو وڏو نه آهي هتان جو. فون ڪر پڇس. وري گهنڊو آ يا پوپٽ خان وري داٻي سان ٿو ڳالهائين. خوش آهين ٻيو خير آ؟ ها خوش خوش تان ڏي خير آ. هلو پوپٽ اتوارو ڀائٽيو آيو آ ڀاء 50 جو کير ورتو اٿئين ڏئي ڇڏيانس. ها نه تان آيو ئي بيمان وري مڃيو ئي نه. صحيح آ دا. هڪ نمبر جا بيمان اهو پوپٽ ۽ ان وارو پٽ. 50 جو کير پوپٽ خان جو ڀائٽيو وٺي ويو. گيل جو رنگ ڏس صفا تئي وانگر آ. پر اڄ سهڻو وري عينڪ پائي آيو آ. وڏو لاهه يار. وڏو ٺهي ٿي نه ٿي عينڪ. بند ڪر ٽي وي بند ڪر. ڇو ڇا ٿيو ڙي پوپٽ خان. سجاد مکڻي الاء ڪندو توکي ڪفن نصيب نه ٿيندو الاء ڪندو تون ٽرالي جي هيٺو ايندين. ڇو ڀا ڇو. الاء ڪندو توکي قبر نصيب نه ٿيندي اڙي تون اهو کير ڪهڙو موڪليو. کير مان سٺو هڪ نمبر ڀوري مينهن جو کير. اهو ڀوري مينهن جو ٿو اهو ان ۾ ڇا وڌل اهو ڇوري پيتو آ اهو بيهوش ٿي ويو آ. جائي ٻڌاء. جائي ٻيو هاڻي قرآن کڻي ڇورو مار کي اسپتال کڻي آ. ڇوري مار کي ڪجهه ٿيو ئي نه سجاد مکڻي مان کي سڃاڻيندو آ مان توکي ڪون ڇڏيندو مان يا. نه نه دا مان يڪي کير هلائيندو آهيان منهنجي پاڙي ۾ کير وٺي ويندا آهن توکي خبر آهي تون ئي وٺي ويو آهين ڪڏهن ڪا ڳالهه ٿي ته ناهي يار ڇا ٿي ويو اڄ. هلو ها جگنو ڏي حال مار ڇوري جو بيهوش آ اکيون ڪونهيس پٽيون اڃا. مري ويا. ڏيکار ڏيکار ڊاڪٽر کي ڏيکاريس مان اچان ٿو. ها اک نه پٽي اٿس اڃا بيهوش پيو آ. کير ۾ وڌو ڇا هيئي؟ مان به ڇا وجهندم هاڻي روزي ۾ ڪو ڪجهه وجهندو آ پنهنجي ۾. نه رکيو ڪاٿي هيو کير رکيو ڪاٿي هيئي؟ فرج ۾ پيو پوء ٿي سگهي ڍڪ کليل هيس ڪا ڪرڙي ڪري آ ته خدا ڄاڻي. ڪرڙي ڪري آ معنيٰ ائين سمجهه ڇورو بيهوش ٿيو آ. چو ڇوري مار کي ڪجهه ٿيو ئي نه سجاد ٻڪڻي. اهو دڪان ئي پورو نه پوندو اهو مان توکي ٻڌائي ڇڏيائين. يار پوء پٽ ڏس مان جي توسان دشمني ناهي ڏس هڪڙو قدرتي پئجي وئي هوندي مان. ٻار ڇوري جو ڪهڙو قصور آ انهي ٻار ڇورو مان کي ساهه کان وڌيڪ پيارو آ ڇورو. اهو ته مان کي خبر آ پر هاڻي ڪيئن ٿي ويو يار اهو. ڪيئن ٿي ويو به وري مان پڇانس. فون ڪر يار مولا خير ڪريس. هلو ها ڏي حال. اک کولي اٿس. اک کولي ها ڳالهائي اٿئو. سڃاتئي توکي. ڏي سان مان سان ڳالهائيندو ڀلا. ها ڏي ڏي سان ڳالهائي. شڪر آ شڪر آ. هلو پٽ لولي پوپ ڪيئن طبيعت ٿي؟ ها صحيح آ نه. ها پيارو حال نه ها. الله الله خير ڪندو ها تون ٽينشن ئي نه ڪر بس الله خير ڪندو مان اچان ٿو ها ڏي اسان جگنو کي ها اهو ڏي خبر اهو ڀاٽيا گهڻو خرچو لڳو آ ها اهو 7000 ڊاڪٽر وتا آهن. مان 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 دوايون گهڻا جون آيون اچا 5-6000 جون دوايون آهن. هل ٺيڪ آ ٺيڪ آ تون ٽينشن نه ڪر هن ڇوري جي پارت ٿي ٺيڪ آ. ڏي حال. هوش ۾ آيو آ، اک کولي اٿس، ڳالهايائين. هاڻي مان سان پيارو آهيانس نه مان پيو. تون ٽينشن نه ڪر، اهي پئسا مان ڀريندم. مان ڏي ڇو پئسا ته ڏي نه، 11 12 هزار ائين خرچو اچي ويو آ. مان ٿو ڏيان، مان ٿو ڏيان يار، مان پوپٽ هاڻي پنهنجي روزي ۾ زهر وجهي. ايتري ۾ بچي وئي پٽ، ايتري ۾ بچي وئي 11 12 هزار ۾ جو مار ڇوري کي ڪجهه ٿئي ها. ڪروڙين روپيا به خرچ ڪريان تڏهن به نه ڇڏان ها مان. اهو ٻڌائي ڇڏيائين توکي. الله خير ڪندو، الله خير ڪندو. ٻئي ڀيري کير خيال سان رکندا ڪيو، ڏسندا ته ڪيو نه ڪاٿي رکون ٿا. ها يار واقعي صحيح چئين ٿو، هي ڇا ٿي ويو. اڙي چئي مان پنهنجي گهر جيڪو آ کير موڪليم، اهو اڙي ماري ٻوڙي وئي، چاٻي ڪاٿي آ چاٻي، دماغ ئي ڦري ويو، تالو ڪاٿي آ. واه ڙي واه ڀاٽريا تو جو تڙي دماغ ڪمپيوٽر آ صفا اهو ڪيئن سوچ آئي ته معنيٰ جيڪو کير ۾ زهر وارو اهو سسٽم ڪريس ته معنيٰ سجاد مکڻي بليڪ ميل ٿئي. چاچا جيئن مان کي سمجهه آئي مان اونئين ئي ڪيو تڏهين. اڇا. ها مان هوشيار آهيان. واه ڙي واه بس مان اهو پٽ ائين کنيو ته مان تون تڙي ڪو صفا هوشيار لڳو پيو آهان. پڙهيل لکيل هون هوشيار هون. ماشاءالله ماشاءالله اهو جيڪو آ ڀيڙي آيو مان جيڪو آ 11,000 ٿي ويو؟ ها هڻي آيو مان ڊڄان پيو ها ڪم پيو. نه ڏي چريا هي ته اسان جو 1000 رپيو وٺ خرچي. 1000 ڇا ڪندو؟ کوڙ ٿي عمر ڏٺي ٿي پنهنجي ايڏا پئسا ڇا ڪندي 1000 ۾ چريا تنهنجو مهينو ائين گذري وڃي. 11,000 ورتائيس. 11 هي پنج ٻيا وٺ تون اڙي ڪندو آ نه اهو اهڙو ڏي فريادي هيٺ ڪنداسين هالي پهريون ڏينهن آ انهي ڪري 2 منٽ بيهه مان هن ڇوري کي جهلي ڇڏان هيڏي نه اچي. ها. ها ڳوٺ هجي پيو. مان هلائين ٿو. ها تون هل. هلو. ها پٽ هيڏي ٻه ٽي ڏينهن آئي جائين هيڏي جيڪو آ مڇر گهڻا پيا ٿي متان ائين پٽي کائي وڃني مليريا جا بخار بخار ٿين ٿا. هيڏي هيڏي ئي هجانء هال هيڏي نه ايندانء ٺيڪ آ. واه ڙي واه ڀٽيا سلام آ توکي وڃون بازار جيڪو عيش ڪري اچون.